Assalamu alaikum bacho, espero că ați prins mijia mă sunt Kvashir, sunt Mozuchi și Adra Shiri. Ești așa emic saval kara, ești saval ce ești emic kirmit, mai ce ești karen aze, pânțim saval. Tu ești tăi ukita e cu nazar bahava, pânțim saval ce ești karon. Kali jai, periu. Kali jai, periu. جان اچ تل کنی کے لفظ دیت یم چ ات لکھن جاناوار چ کران بول بوش جاناوار چ کرا بول بوش کی اتومیٹک پچ دویم گوپن چ دیوان ٹانگ دویمس تیر چ کرا ما پرائی میا پرائی تیر چھ کران میاپر آئی شال چھ کران ٹونگر آئی شال چھ کران ٹونگر آئی گور چھ دیوان ہن گور چھ دیوان ہن بچو وچھ اس ایم پت امیک شیم سوال چھ Așa rălăvit banăviu lapăz. Așa rălăvit banăviu lapăz. Îmi ce alăg alăg lapăz dăt, îmi ce aș rălăvân. Banăun ce lapăz. Gornuc ce aș vav plus elef plus vav. Go vav. Lecă o siatăt. Pat ce șin plus vav plus șin. Go șuș. Șin vav șin. Shush. Lam plus vav plus lam. Go lol. Lam vav lam. Pachu noon plus vav plus noon. Go noon. Noon vat noon. Pachu biak. Dal plus vav plus dal. Go dod. Dod. Mim plus elef plus mim. Go mam. Mam, mam. Mim plus vav plus jim. Go moj. Moj. Jim plus elef plus nun. Go jan. بچو وچھ اس امیک ستم سوال ستم سوال چھ یم جملہ لیکھو صحیح ترتیبس منز مثال اکھ چھ یمو تھومس اورے دیت ترفاتو لکھ واتان اور چھ عقیدن ہند پیٹھ مختلف یم چھ اتھ چھ صحیح ترتیب دی صحیح جملہ بناون کیا اکھ مثال چھ یمو تھومس دیت اور چھ طرفاتو پیٹھ مختلف عقیدن ہند لوک واتان اتھے پٹھ چھ اس یمن تہ ترتیب دی بچو مے چھ کاپی پیٹھ لکھمت کہ بہ پارو تہ کاپی پیٹھ اتی یو تہ اصل پر سمجھ یم جملہ لکھو صحیح ترتیبس منز کہ گوڈنک چھ مے لکھمت یہ مثال اور چھ طرفاتو پیٹھ مختلف عقیدن ہند لوک واتان پتہ چھ دویم اسہ بابا غلام شاہ بادشاہ پھیر ام علاقہ چن مختلف جائن بابا غلام شاہ بادشاہ پھیر ام علاقہ چن مختلف جائن بچہ وچھ اس بیاکھ جملہ ام روحانی بزرگن چھ واریاہ روحانی کمال کرمت پننی زندگی منز ام روحانی بزرگن چھ واریاہ روحانی کمال کرمت پننی زندگی منز پتہ چھ بیاکھ ام ریاستک بادشاہ اوس رستم خان ام ریاستک بادشاہ اوس رستم خان بچو یم اس یتھ پیٹھ یم ترے دیت کیا یہ چھو تہ کتاب پیٹھ لیکھت یمن ترین ہن چھ مے کی ییتہ تھومت بنائیت مثال ہیت تہ وچھو کتاب رٹزو برونہ کن وچھو اصل پٲٹھۍ کیا چھو یتھ یورکن بنائیت مے تھومت
بچه ها یم جمله چومی تایمیدی که ترتیب اسم زیادت بنایید کایپی پیت توی تیتول جایی تای کنپنین کایپین پیت که جایی یاد باقی کارو اسو بس